جی ڈاکٹر، تو وقت ہم نوشتہ کنے افسانہ نوشتہ کنے شاعری کنے تو ہمارا وہ تجربہ بوجھ کے طرح چوڑے اثر بھی کو تو کلمہ زور نوشتہ کنے تو وہ تجربہ اگر میں شرط دار بچ کو ما کسانیہ نوشتہ کنا شروع کو بلکہ یہ چیز تھا ہم ایک استادی ہستا سر سعید اللہ نام تھے مارا خاص منا اپریشیٹ کو خدا میں کالج آتا ادا میں ڈاکٹر خالد وہاب پروفیسر یا آپ ایم این اے ابو تو آئی ہمارا بعض یہ چیزیں پاندہ راہ پیش درس کش میں ادب پاندہ بھی آئی کتاب وغیرہ دات تو ہما زمانے ماشا مضمون نویسیت حصہ ضرورت شروع کو اور 9th تمام ادارہ قومی تشکل سے تمہیں 3rd پوزیشن آتا شاہی بات باز جائے گی پتہ پوزیشن آیا وہ تو یہ چیز مطلب چلے تھا پتہ منی رجحان چونے ہستا کالم نگاری پاندہ جی کالم نگاری پاندہ تو معاشرتی ظلم معاشرتی رویہ سیاست کرنٹ افیئرز یہ چیزیں منا مجبور کرتا کہ میں اتی کالم چسپی کنی ہر کچھ جا کے بڑی چیزیں بوتا یا گپی بوتا تو یہ چیزیں منا مجبور کرتا کہ میں اتی کالم چسپی کنی پتہ آہستہ آہستہ یہ چیز گو وقت آیا جا کہ میڈیکل ہم شتا اور بعض وشنگ اپیشنگ ڈاکٹر طارق سخیو ماں کلاس فیلو بوتا پتہ میڈیکل تقریباً میں وانا ہنچو گرانی ہنچو ٹافنگ کے آدورا لٹریچر وہ اما پتہ بھی خیال کرنا ہے حسابیہ تو آدھی کا بعض ہوتی ہے ساتھ سوری رو مطلب منی بڑے نا کتابہ نہیں کیڑا کے بوتا کہ کتاب اتابہ اس پاس میں تو اما تقریباً آدھا بارہ یکنی مگیر کو مجبوریت ہے تو پتہ اما کہ میڈیکل کے حلاس کو پتہ دوبارہ فطری شوق کی بوتا ہے فطری حب بھی بوتا ہے خیالات آتی احساسات آیا تو کہ لکھ کے تو وشی محسوس کرنے بعض مردوں سوال کرتے نا کہ ادبہ شطرہ چی رس گئے چی فائدہ رس گئے مطلب یہ گپا دو معنی ہے جس کا نا کہ ادبہ طرح چی فائدہ رس گئے یا فائدہ ہی وہ مادی ہیں کہ طرح زر چی رس گئے تو آئی واسطے ہیں کہ یہ اما ادبہ پا مادیت حسابہ نظور گیا اگر آئے حسابہ بزوروں وہ ادبہ کس نظوری بلکہ وہ تی جذباتانی درشانی اور یہ ابزا اما یک حساب کیا وہ تی جذباتانی وہ تی معاشرہ پہلوانی مختلف ناانصافیانی درستے یہ چیزیں اما کنوے کنک لوٹا دیگا جا گیا کنوے کنک لوٹا انہوں اگر آوران والے جا گئی یا پنچگور والے جا گئی یا ادب بلوچستان جا گئی اگر ادھا کسی ہچی ملک کی یا ہچی مگوشی یا گپ ماجا پڑے یہ گپ تقدیمہ چون سر پا اس واسطہ ضروری ہے کہ اما ہوتی خیالات نہیں احساسات ماں کیمرہ میں نے مگر ہوئیں کہ ماں ڈاکٹر دلاویز یہ افسانہ منی علن چاہ بودتے گا وہ کتاب بابتا ڈاکٹر تبصرائی بکن یہ دلاویز چونے میں پنچش کتاب لکھتا اسی علاوہ یہ آئینتا ایشن کہ چو افسانہ میں بعض دیگر رائٹر بوتنگا بلے یہ منی بزن سولو کتاب اولی ہے تو اسی طرح تقریباً 30-35 افسانہ و افسانچہ و کسانی درہ کہانیاں تو اسی طرح تقریباً ادرہ مطلب معاشرتی پہلوان اس رہا ہیں یہ ورنہ ہے کہ چند فیکشن بعض کچھ نا فیکشن چٹ یک ماورائی چیزیں بلے منگوشی ماورائی چیزیں ہستے بلے اسی طرح ہمارا وطی مسئلہ زورگی ہنگو اگر یوکا ماورائی چیزیں بلے کن گوڑا فائدہ ہی نہیں ہے میں لکھ کے گرا کہ ہمیں یوکا مچناشا معاشرتی پہلو مبرہ بلے کن گوڑا میں لکھ کے گرا ہیچ فائدہ نہیں تو معاشرتی ہمارا پوائنٹ زورگی ہیں معاشرتی چیزانا معاشرتی مسئلہ نا ہمارا ہوتی افسانیاں نہیں تھا ہوتی شاعریاں نہیں تھا بڑک لوٹی دی ماں یک دومی تھی شعری دفتر خوابوں کے سراب تو اسی بات اگر تبصرہ کرنے یہ شعری اسی طرح شاعری ہستے آزاد شاعری ہستے اور نثر ہستے آزاد نظم ہستے اور غزل ہستے وہی دو کسانے کتابوں کا تو یہ کتاب چاہے گنڈوانی واسطہ آس پبلیکیشن ہے گا ایشن تا دو سے ایسے کہانیاں کسانی گنڈوانی واسطہ ہیں غریب کید اور برگت کا پیڑ تو ایشن تک گنڈوانی واسطہ ایشن ہمارے نوشتہ کرتک جی باز جوان جی شرف دارہ ایشت ڈاکٹر راحت زدین کی آؤ مطلب کتاب کیا چاپ کتباں ہم پیش کرنے گا دے مارا گئے تو لازم ہے یہ بازیں انگا کتاب استن کے دے مار گئے چاپ بو گئے تو لازم ہوتی کتاب سے زی ہوتی ہمارے اظہار مختلف رنگا کرنے گئے کالم نگاری دروشما یا افسانہ و شعری دروشما یا کسانے گنڈوانی کسانے اخلاقیات والا جوانے چیزاں کی دے مار گئے تو لازم ای اظہار درشانا او چاگرد خوبصورتی زندے خوبصورتی واسطہ عام زبانہ مردوں گپ جاں بیانی اندازہ بلے یا لگتیں چیز طرح حسر دور دیاں افسانے وانگا یک طرح یک وانگا طرح ایک خوشی وشی سرور یہ کہتے ہیں چونکہ شعر وانگا یا شعر گوشدار گا
لازم درست نہیں تو کا یا خوبصورتی ہستے ہیں درشانداب بھی یا تکنیک بھی یا اما لفظانی اشکنہ کو گوشدارہ بھی یا وانگ بھی تو یہ درائن چیز افسان ادب اہم ترین باہرن آنسرہ بے ستران بوگا. جی ڈاکٹر چونکہ شعری دفتر ہم چاپ بوگا شاعری تو غزلم نوشتہ کنے نظمن نوشتہ کنے تو ای بابت میں شربدارہ سرپدی بدے کہ این مگتی کتاب سے دوئی نمگاستے نثر حوالہ چونکہ شما دوئی مہمان نثر و شاعری دوئی تو قوارے جی چونکہ میں کلاسیکل شاعری وتی جگہ اہم میں اور آئیے راہ بندی خوبصورتی ہستے کہ مرچی میں ورنہ شاعر کلاسیکل رنگ کنگا ہاں بعض مختلف رنگا کنگا ہاں تو اگر چیزیں کا پینے والا بنداتی دورہ شاعری شروع ہوتا ہے جی بنداتا ہاں چو ارچی کے وتی ذہنات کا لکھ کے تھا نوشتہ کو تھا ما ودا نہ ردیف جانتا نہ کافیہ جانتا نہ وزن رد جانتا نہ پیش رد نہ وزن یہ وڑی چیز نہ جانتا بس ما لکھ کے تھا جو شترنگا پمیشن کے تو کہ یبری لکھ نوشتہ کنک بندات کنے ورتی ہمیں نوشتہ کنک پتا الاس نبی اگر تو بندات چی نوشتہ نہ کنے چیزا مطلب بیمسیا کے بوتے کا میں یک کتابی کے ارسال سرا کالجے میگزین لبے بولا نے نامہ چاپ بوتک تو ماں یہ ایڈیٹر بوتک ہوا کتاب ہے بلوچی بار رہی ماں مطلب بلوچی بار مارا گون بوتک ماں اسی تو کا بھی لکھ کے تھا وتی ماں تربت وحدہ کے ماں کالجہ بوتگا اودا ادبی پروگرام بوتگا دیوان بوتگا اودا ماں امی ادبی دیوانانی تو کا میں ڈیبیٹ بوتگا ڈیبیٹ تو کا ماں آروادا اولی پوزیشن گتا اولی نمبر اما تو ماں طریقہ کار کے ہستا اما زانگ لوٹا بعضی شعری دیوان ہمیں اسٹوڈیو تو کا بعض وحدہ ساری مائدہ بعضیں کو اسٹوڈیات کا کو تھا نو اما منی شعری دیوان چنے سک دیری چاپ ہوگی بوتک بلے چیزی نگی گئیں جاورانی سببا چاپ نہ بوتک نو ما آئیارا دوبارہ پتہ شرکو تک امید ہمیشن کے یک کو دمائے تو کا مردمان دستہ بھی کہتے ہیں. جی شرف دارہ چونکہ مائے مناسبت ہے کہ منزل مبارک ماں حمد باں نعت باں اللہ تعالیٰ توصیف بھی یا حضرت محمد صلی اللہ علیہ وسلم توصیف و سطح بھی یا پنت و نصیحت بھی تو ڈاکٹر طارق سکیہ لتیں شیخ نوشتہ کو تھا کہ پنت و نصیحت حوالہ ہیں مائے مناسبت ہے کہ سر و سوج ہو. جی ایک غزل وڑی چیزیں کہ ایشیا تو بزان کے یک مردمی مطلب ماں درہا بھی بانا ماں کے وتی کار و روزگارہ کو انچو مشکل با کہ ماں پشتا اچ نچارا کہ چوک کو جہاں لوگ چونے ورگ وارتا نہ وارتا زمستانی گرما گئیں بلے ماں کو وتی کارا انچو مشکل با پرچہ کہ تو بزان بغیر کار و روزگارہ تی وحد نگوزی لازم یک ضروری چیزی علمی چیزی کے تو صورت طرح کنگی ہیں انچو کہ تو ساریہ جس کو کہ ادبہ شمارا چی فائدہ داتا ادب ماں ادب تو کا یا لفظاں کے تو کا فائدے کے واسطہ نیت کریں کہ ماں چاہیے فائدہ چست بکنا نو اما انچو کے توگشت کے مردم چون کے تیشیہ تو کا نو مجھے ہم بعضی چیزیں کہ ماں وجہ ایک گپ تو بچاری ایک فون ہی فون بند ہوتی ہے ماں شیر ابوان. السلام علیکم پیٹی بولان. وعلیکم السلام بسترہ میں براز سیاہ لیندرائے بھاڑے ہیر میں ہیں سلامتی وجہ تو ملکران چاہ ڈیرہ غازی کا نگا پائے. جی جی میں نام مقیم شہزادے میں ڈیرہ غازی خانہ تو کھنا میں تے فولو تی ریسپیکٹڈ مہمانا باز سلام ماشاءاللہ شاعریں ادیبیں اور بلوچی زبانہ اردو زبانہ شاعریہ کن گئے جی میں ڈیرہ غازی خانہ علاقے والا تھی پروگرام اشوکا گندہ جی اور تھا ماشاءاللہ پی ٹی وی بولان بلوچی کلچر ثقافت خبرہ کن گئے میں بلوچی ماں افسوس گشاں یا سے گشاں کہ بھئی سلیمانی بلوچی ہے مکرانی ہے رکشانی ہے خارانی ہے آہیں فرق ہستے ہیں اور یک شاعر ہے ماں تھرا شعر کنگا کہ یک شاعر گشوئی میں بلوچی باروا یعنی کہ سلیمانی بلوچی باروا کہ اے مرد بلوچ بندہ گیسو بدوش نغمہ ترا بے ترنم نالا ترا بے خروش یعنی کہ میں نڑ سرا ہٹ کھنگا یعنی کہ میں نڑ سر میں بلوچی زبان ہے نا میں بلوچی زبان ہر قسم شاعری استا
یعنی کہ دینی ٹوک ہستے ہیں، عشقی ہستے ہیں، جنگ و جتل بار واسطے ہیں. ماں تھرا فار ایگزامپل یک شاعری پیش کنگا جی تو انصاف کھان کے بھئی میں شاعری یا کوئی یعنی کہ بے سر ہیں یا میں شاعری یا میں بلوچی ہیں یا الہی لا شریکیں قادر عرض کھنا سوچ سون روح وسیغیں بانگ وے خفتو گما سنگتے کھسے و نیسیں آخریں فانی جہاں اشتوں سچیں اولیاء کل ولی پیغمبراں سید و سردار و قاضی کھے گزی شاں پھیل ماں زیب گو خا کے وہ رل گئے ہر کسی ہندے ہما مشکلیں گورے حوالہ دہشت کھنس منا دفتراں موہر جنزوں بند بھی گفتراں زماں بچ بیزاروں پھسانی ترٹی دعوی شیوار ساں تخت گولا کھیں گلے ماں نے پکری دروغے جہاں کاغذاں کھیزاں میں پھولوں بعض سائیں مہرماں چھڑسگوں کھوٹا عملنا کانگ گوں وہ کھوپ غاں ہار سیں بازی پھشارتاں دا سے مٹی روح ماں رتق گئے موتی قرآنی راک گوں حاصلاں آنکے گفتاراں نہ منوں ماں اے مثالاں تھئی دیاں چھوکا کوڑو بادشاہیں خلاف شے قانون نخاں پیش بوں مثل بے کسانی جرم لگی ملزماں چھوکا کیزی بوں دوبارہ برخلافش افسراں آنکے فرقانے نہ منوں جاہ لشدگار زاں خود کا اللہ ہی سیالاں اندراں سونا رواں کافریں ہوتاں ولیغاں فرعون شہداد بیسغاں نام نمرود مزنو زرت و لعنت احمقاں دین صحبائیں شنوریں کار بونگو جنوراں سوہویں در حدیثاں یا قرآن حافظاں سیدوں آل رسول شے قطرہ گھٹ نواں ٹیک سونا دستگیریں فرش تھمبا قائماں پیر تو سو اولیاء نی شفا دیوا بلاں لکھیا سچے مکانے بندغاں چھم سراں زند درجوں کھاغزانی گو نصیباں وال جاں دیغرے پاندے میں چھٹی طلب دیغی غیں سراں شاعری عرضیں و فرضیں مومنہ کلمہ پڑھاں صحیح باز مہربانی مکم صاحب تلک منت کو تو دور چاک ڈیرہ غازی کانا ہوتی شہر وانتی باز مہربانی نشت بھی مقیم کے ڈیرہ غازی کانا ہوتی شہر وشن لود ڈاکٹر تاکہ تو ہوتی شہر وانی میں نے یہ تو یک انچو تو گوشت کے یک نصیحت ہے مردوں کے وعدے پدا ہوش کے کا ہم پدا چاری کے پوشتا بڑے بعض چیزیں الدا تھا یہ جو یہ وڈائند کے گو زندے امک سہتا اور وحدہ امی جنگیں گو زندے امک سہتا اور وحدہ امی جنگیں وش لذت و وش تامیں زندہ پا مدام درنگیں ورنائی کتگ پیرمن پا دولت موچیا ورنائی کتگ پیرمن پا دولت موچیا اچ پیم نزان تگمن آرام کجام رنگیں گرماگ منا بریتکگ نا سردی یا ٹن ٹینتگ سبحان اللہ گرماگ منا بریتکگ نا سردی یا ٹن ٹینتگ پیچی یا نزان تگمن دیما کے منی ونگیں وش نا وحد سرا بوتگ بے وحد نزان تگمن نا وحد سرا بوتگ بے وحد نزان تگمن نو زانا کے چون بوتگ آ زندگی بے ڈنگیں کسار نمن نیتگ لیگار وطا کرتگ کسار نمن نیتگ لیگار وطا کرتگ وہ شد کسرا وحدی پاداں چدوئیں لنگیں نا دوستی کتگ بازیں نا دجمنی رو دین تگ نا دوستی کتگ بازیں نا دجمنی رو دین تگ سبحان اللہ موہ نبوت تک کے پاکارا چشیں زنگیں باز چکانی حیال داشتگ نا لوگ وطی جندے چکانی حیال داشتگ نا لوگ وطی جندے وہ دے کے کتگ بستمن چاراں کے چتو بنگیں مردم گری زان تگمن نا سد کے دنیائے مردم گری زان تگمن نا سد کے دنیائے ار نے مگنو چاراں ار کس کے دگا رنگیں ار پیم کے با پورا کسار نزان تگمن ار پیم کے با پورا کسار نزان تگمن انچو گشاں کے مرچاں وادو شکرم سنگیں سک ظلم کتگ تارک
जिंदा गुवती तोके वाह सख्त जुल्म को तक तारिक जिंदा गुवती तोके इच पर तो नगवाहीनू इमरोज के शर्रागी बाज वाश इच पर तो नगवाहीनू इमरोज के शर्रागी बाज जवान बाज मिन्नतवार जी शरफदार ये शत डॉक्टर तारिक सकी की शायरी की नसीहत है लाजुम इंसान जिंद गुजां भी तजुर्बा ज़ात और में बड़ा अदब के गब्बी अदब हम एक तजुर्बा ऐसा हुआ कहते हैं एक नावल नविश्त हैं या अफसाने ये किस्से खुशी या जिंद चागिरदा एक तजुर्बा ही क्या वानों के वास्ता या गुजदारों के वास्ता एक नसीहत और फ़न ते बुतुका या आये तो का या ये वशी सुरूर अमरा या ये सर सोज बुतुका ये जहन प्राव शायगान कनक बुतुका तो लाजमी लिटरेचर चागिरद वास्ता जिंद वास्ता सक अलमी कि इंसान मादी तौर बाज़ नेमगा तरक्की का भले जहनी हवाला या रूहानी हवाला पेशानी हवाले होगा जी डॉक्टर तो चे कुछ के जनिक कहानी का असकर नबिश्ता नेमगा रुझान सारी नबुता मर्चा मुख्तलिफ इंडस्ट्री का मजबूरें तुरबतें या सिबियें कोयटे तो का हम शुबे शेर दीवान बा तो ये मामला था खासकर जनिक कहानी नबिश्ता नेमगा या शायरी नेमगा बाबत का चीज़ ये शरीसा वाली पमशी के अम्मा वक्त फीमेल या अम्मा से फीमेल जी अम्मा सादिया माँ जना कश्मीर राइटर फोरम भी तो गुमाई से साल तकरीबन माँ गुमाई भी तो सदर भी तो प्रेसिडेंट भी तो फेसबुक के वाले मुख्तलिफ अखबार इंता में मखलूक के कालमाना चपाइता या कहानी हम चपाइता मैगजीन भी ताई चपाइते हैं इसके अलावा शाहबाद लेते मसलन को जब हमारा याला था तो अम्मा वत फीमेल जी अइता अम्मा से फीमेल मैं दुए नामा गिरा को ज़रूरी समझी के अम्मा असहाबे कलम एक डाइजेस्ट ऑनलाइन अम्मा स्टार्ट करता आइता यक्की मानो मां मुदीरा यक्की सारा उमरे सऊदी अरब निश्ता यक्की एलनुरे आ फैसलाबाद निश्ता अम्मा से ये डाइजेस्ट चलाने गए और तकरीबन कामयाबी बंदा है गई बंदा इसी तरह से कि अम्मा ज़्यादा कोशिश हमें भी क्या कसी निबिश्ता बेवा सारी अम्मा सराय निसाए नामा शुरू को कि फीमेल वास्ता भी भले पता अम्मा चाह रहे कि मतलब अदब खास यक सेंफी वास्ता नहीं यक फीमेल वास्ता नहीं अम्मा पवती हो जहाँ इशरा यक जागे मुझे महदूद ना करना अम्मा इशरा पता मुझे को असहाबे कलम ही नाम रखो असहाबे कलम में नाम है इस दुरुस्त नहीं भले इस्तेमा मतलब प्रेफर करना फीमेल है ना बाकी के फीमेल भी आया बिलिक का नोकी खासकर निविष्टकार भी आया तो बिलिक का तो अम्मा बाज़ इश्ते बलूचिस्तान वाले ना प्रमोट करना गया पंजाब वाला सिंध वाला सरहद वाला डन्ने मुल्क का लिखा ग्लूटी तो अम्मा है ना हमें असहाबे कलम में ज़ेर साया अम्मा इनसे प्रमोट करना ग्लूट का तो ते नाते हैं कुछ जी हम शरीफे हम दिया जी जी कभी खुशी कभी रंज और मलाल देता है कभी खुशी कभी गम कभी खुशी कभी रंज और मलाल देता है वो जो भी देता है हस्ब हाल देता है कभी गिरने नहीं देता मुझे अंधेरों में कभी गिरने नहीं देता कभी गिरने नहीं देता मुझे अंधेरों में मैं गिर भी जाऊं तो वही संभाल देता है गुनाहों के शराब में डूबने पर भी गुनाहों के शराब में डूबने पर भी मेरा खुदा हमेशा मुझे निकाल देता है करूँ यूसुफ सानी का क्या जिक्र यहाँ सुभान अल्लाह करूँ यूसुफ सानी का क्या जिक्र यहाँ वही तो ज़ात है जो हुस्न जमाल देता है ज़िंदगी से मुझे कोई सरोकार नहीं राहत ज़िंदगी से मुझे कोई सरोकार नहीं राहत जहाँ कोई भी हो वो बाकमाल देता है जी डॉक्टर मैं वहद हमारा मुँह न जा तो गुस्सरा मैं लस नबिश्तकार कि अफसाना नबिश्ता करने का या शायरी करने का तो वहाँ 6 सेकंड दिए नोक बांध देना तो गुस्सरा गप्पी करना चूँकि माँ सारिया गुश्त के अर्कुजा मर्दुम के ई पेड़ा हक लूटी तो दुरुस्तांची सारी आ स्टडी बिका बुआनी वानक लाजमी बच्चा अंचो गुशा के यक आजमाना की लिखा के वास्ता नबिश्ता करने के वास्ता तरह सद आजमानक वानक लूटी नुन तो यक आजमान के लिखित कुछ करने जी बच्चा बगैर वान का तो लिख तो लिख के भले आ मेयार स्टैंडर्ड सरा आ मेयार सरा आ कुछ नका जी बस आ अंचो यक 4 लफ्ज तो रद्द किताबी तो का